دروت و دراہ بات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے تو وش و دراہ سلامت باتے، امروز بہار باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمند مرچی گما یک انچیں واجہے ہم دیوان و ہم ترانے، آئی ءِ نزیکی سیادی گوں بلوچی زیمرا، گوں بلوچی شاعری ہیں۔ مرچیگی مئے گوما ہم دیوان انت بلوچی زبان ءِ نامداریں شاعر کہ آئی ءِ بازیں شعر گشنداں گوشتگ، خاص کر حکیم بلوچ ءِ توارا آئی ءِ بازیں شعرے نوارانی توکا شنگ و تالان بوتا۔ ولی کلانچی۔ واجہ ولی کلانچی، ما ترا وش اتک گوشیں وتی دیوان ءَ۔ تئی منتواریں کہ تو مارا وہد دائیگا ئے۔ مہربانی واجہ۔ تئی وتی مہر انت کہ تو مارا مرچی اے جاگہ آورتا۔ اور کلیں چاروکیں سنگتاں بھی مو وش اتک گوشاں۔ تئی مہور باز وش بزتے۔ ولی چو مطلب تئی کئی کجام زمانگ ءَ تئی گوں مطلب ادب ءَ گوں شاعری ءَ مطلب آ کجام وجہ اتاں، کجام دور ات کہ تو شاعری نیمگا کستگ؟ ما واجہ اسکول ءِ دورا وانگا اتاں، گڑا ما ہمے شاعری ءَ ہمے پربنداں گوں شوق ایر کتگا کہ یک دوریا ما سرجم کنگا اتاں سوت۔ گڑا سنگت انچیں دیما کپتگ اتاں، ما کمو نزانتکاری ءِ توکا اتاں، انچیں نا، شی نی تو گنوک بئے، کاگد چنے۔ اے کجام وہد ءِ زمانہ؟ اے تئی عمر چنچکیں اے وہدی تو؟ اے منی تقریباً عمر انی 40 سال، 42 سال۔ آ وہدی مطلب چنچو؟ آ وہدی منی عمر استا کہ ما شاعری دنیا ءَ ایر کتگا 20 سال ءِ عمر ءَ اتاں۔ اچھا، واہ۔ تئی پیدائش ہمے تا جام کنڈا ہے؟ جی، جام کنڈا ہے کہ منی پیدائش۔ بلے ولی کلانچی تو نوشتہ کنے پرچہ، مطلب تئی تا سیادی چہ کلانچ ہے؟ ما، منی سجے قوم راج کلانچا نشتا۔ منی وتی بھی روگ آئے کہ ما کلانچا چے تعلق داراں، ما ہمایانی گوما آں، من روگ آئے کلانچا۔ منی کلانچی اے برا نام ایر کتگے کہ من یک ٹیمے ویڈیو کیمرہ مینی باز کتا۔ اچھا۔ گڑا یک سنگتے استا صدیق کلانچی۔ گڑا آ یا سنگتا منا گو کہ کلانچی تو ویڈیو کیمرہ مین ئے، من وتی دکان ءِ نام ءَ ایر کناں، منی کلانچ ویڈیو سینٹر۔ جی ہاں۔ کلانچ ویڈیو سینٹر من اے دکان نام ءَ ایر کناں، و تئی نام ءَ بیا ولی کلانچی کنے۔ صحیح۔ تو من چارے من چہ مسترے شرے زانتکارے، من گو شرے۔ گڑا من شاعری ءَ چہ پیسترا، شاعری تو الگا بیتا، اے خیالات یکشم نی گورا بیتگاں۔ بلے اصلاح تئی شاعری گڑا کئے اصلاح کئے؟ منی شاعری اصلاح منی شروع ءَ سعید نظرا کو، رندا منی شاعری اصلاح کسا نہ کتا۔ گڑا منی گوما طرزاں، ما طرز وت داتگاں، استاد حکیم ءَ داتگاں، اور شروع ءَ طرز جو استے روستم بینجو والے داتگاں، منی استاد ماشاءاللہ، منی عادل حفیظ ہے، اللہ بخش ظہیر ہے۔ رستم سلیم بلوچ، سلیم بلوچ برات بینجو جا۔ بینجو جا، جی ہاں، یہ قابل شخص، قابل مطلب گیشتر تئی نزیکی تو سعید نظر ہے کہ نام گے، رستم ہے نام گے، تئی مطلب گیشتر نزیکی چہ بنیادا گوں موسیقی ہے مطلب بوتا۔ موسیقی ہے۔ شاعری ہمراہی ہے مطلب موسیقی ہے۔ موسیقی۔ لینے مردماں گوں تئی یک نزیکی، نزیکی تعلق من کسانی ءَ چہ ہمے سنگتی کتا۔ من ٹیکنالوجی ءِ توکا تہا پترتگاں، ہر وڑا شاعری بنگیج من کتا، گڑا ما الفاظ گپ وتی ماتا چہ باز سکتا۔ ظاہر ہے، کلانچ ءِ مردم منی مات ہما ملکا پیدا بیتا، مزن بیتا، اے ملکا اتکگاں، منی پت درو، گڑا ما، منی ماتا، ما اگر سوتے یا پربندے ما گپ جنگا بیتگاں، گڑا ماتا منا گوشتا، ابا چو نا، اے وڑا بگوشے۔ تو ما وتی او مات ءِ گپا چے گڑا آیان بیتگاں، پدا دنیا ءِ ماحول ءِ سوت ما اے ٹپ ٹپا والا کم گوش داشتہ، ما زیادہ تر ہما مردم کئے گوش داشتہ گڑا تو؟ ما ہما مردم گوش داشتگاں کہ رسول بخش پنجگوری بیتا، ماشاءاللہ۔ ہاں، ہاں، اور شنزگ و نودے گوارگا۔ اے بیتا، پدا باز اسحاق جان تئی وتی بھی سوت آیگا بیتگاں، اسلم اسدا گوشتگاں، من گوش داشتگاں، نورل ءِ، ما ہمے سنگت درو گوشداران کتگاں۔ گڑا ہمے وڑا ما شاعری پربند سرجم کو، یک واجکارے ہستا۔ مسیت پیش امام یا، بلے پارسی ادب ءَ گوں باز تعلقی ہستا۔ صحیح۔ گڑا ایشی ءَ را من گو کہ ما سنگت ءَ من گو کہ واجہ ما شاعری کنگا آں، ایشی ءَ منا باز دلمڈی دا کہ اے شریں گپے، باز شریں چیزے تو چے کنگا ئے۔ گڑا من گو کہ منی پربندا گوشدار واجہ، من گوشگا نی ہرابیں شریں، شی بگوشے۔ من گو کہ دلبر کسانیں نازنی، نازاں ہزار کاں۔ واہ۔ لنٹان جنت سرکی، چماں کمار کاں۔ من ہمار گو، حکیم صاحب کمار گوشتا۔ یہ اولی شعر تئی حکیم گوشتا؟ اولی شعر۔ تئی گو حکیم دوچار کپا کجا بوتا؟ اولی ما رندا یک ما ویڈیو کیمرہ مینی توکا ہرچ، ہر مجلس دیوان ما ہور بیتگیں، منی چے سنگتی ہمگرنچی اے ساز و زیمل و گشندے انگو بیتا کہ آودا ما اچھا، ما جست آتا کہ حکیم ءِ گوما تئی، مطلب، اولی رندا کہ اسنے ملاقات چونی ءَ کجا بوتگ ات؟ اے واجہ یک منا کودہ استا، اے بلے شریں سنگتے آ، مئے شریں باز جوانیں سنگتے آ، مئے گوں ہمگرنچ آ، شی یک پروگرامے مارا داتگا، گوشی پروگرام ءَ تو منی جوڑ بکن۔ من پروگرام ءَ جوڑ کنگا اتاں، اللہ بخش زہیر، حفیظ عادل، اے سنگت ہمدا ترگا اتیں، ما کیمرہ مینی کنگا اتاں، حفیظ عادل ءَ بھی کیمرہ مینی کتا، گوں ما توار کو کہ بیا تو کیمرہ ءَ سنبھال، ما چاہ ما آپ پچگراں وراں۔ گڑا اللہ بخش زہیر کمو مسکرائی مردم یا۔ گڑا اللہ بخش زہیر ءَ کہ حکیم ءَ را اے ٹائم ءَ گو کہ مارا وتا بھی کلبے ہستے، ساز و زیملا گوں ما سنگتی کنے، تو استاد مئے کلب ءَ بیا۔ حسن سربازی اور حکیم مئے جند اتاں۔ اے دوئین اتاں۔ حکیم اے وھد ءَ ریکارڈنگ اے ٹائم ءَ چلگا ہاں، اے ٹائم ءَ باز، باز چلگا، باز، او، باز چلگا، باز وش چلگا۔ ما شی گو ما گڑا حکیم ءَ گو کہ بالکل من کایاں۔ گڑا حکیم آتک مئے گورا، حکیم آتک مئے گورا، گڑا ما یک جاگہ یک گرنچ بیتے، ہوار بیتے سنگتی ءَ۔ گڑا حکیم ءَ ما وتی شاعرانہ حکیم ءِ دیما ایر کو۔ حکیم ءَ اولی منی، تقریباً اولی کیسٹ ءِ توکا کہ منی وتی جند ءِ شاعری چار برے پنچ دانگ زرتے۔ من گو تئی ڈیلر نہ مناں۔ کجام کجام شعراں؟ یکے ہمے دلبر کسانیں نازنی نازاں ہزار کاں، یکے ہمیشہ دگہ یکے جو استا گوشی کشتا گیوارے گلا ساپ کتا، دل منی سوتکا جگرے آپ کتا۔ ہاں۔ تو اے زرتے دگہ یک سوتے منا انی کمکے چیا چہ در اتکا کہ درپشیتیں گل ءِ چیدگ چو بش ءِ گروکا، بانک منا کشتا تئی گیوار ءِ شموکا، کمباتو مکا گوما چشیں مسکرائیاں، دل ایر نگیتیں دائی ءِ سرکا۔ ہاں۔ حکیم ءَ گو کہ ڈیلر ءَ منیگا پسند کتگا سوت۔ صحیح، صحیح۔ پسند کتگنت اور تو گیشتر منا سوت دیان کن، من گڑا آئی ءَ را سوت دیان کو، گڑا آئی ءَ گوشان کتاں شو۔ تو سوتاں گوں ما چلتگاں۔ حکیم چونیں طبیعت ءَ تئی گوں شما سک نزیک مردمے، چونیں مردمے؟ باز بہترین مردمے، باز بہترین، سادہ سیدھا مردمے بیتا۔ او بلکہ وتی نزیک ءَ وتی ہلک و میتگ ءِ مردماں حکیم ءَ را انچو سرپد حکیمتے نہ بیتگاں، من بیتگاں۔ من اللہ بخش و حفیظ عادل۔ کدی کندے، کدی غمگین، کدی ہرس شلاں۔ اے دل ءِ رازاں بگوش گوں پہ کئی واسطہ چوشے۔ اے دل ءِ رازاں بگوش گوں پہ کئی واسطہ چوشے۔ کاگدیں، کاگدیں لنٹاں۔ منی گوما شپ روچ ہور بیتا، گڑا پروگرامے جاگہے ءَ، آروسی دیوانے ءَ جاگہے ءَ، گڑا منا جستی کتا، ادا پروگرامے اتکا، مشتا برو، استاد برو، شی تو بیا گو، من شتاں گو۔ صحیح۔ گڑا حکیم ءَ پیسری، او، ہمے نادراہی ءَ جو حکیم ءَ را بو، بہشتی ءَ را دنیا ءَ چہ شو، کہ اے ٹیم ءَ یک واجکارے اتکگا، مزنیں، مزنیں مردمے ءَ واجکار اتکگا مئے گورا۔ ہمودا کمپنی لاہور چکس ءِ چورو بنائینی۔ ہاں۔ شی ءِ ما منشی آں، اللہ بخش زہیر ڈرائیور انت۔ گڑا آئی ءِ توکا کمرہ ممرہ درو استاں، ما ہر ٹیم ءَ سنگت ساتھ درو ہمودا بیتگیں، ورگ چرگا ہور بیتگیں، گڑا حکیم ءَ یک مردمے ات مئے گرا، حکیم گشندہ یا سادہ ایں، بلے آئی ءَ انچو سمجھے کہ منی گپ ءِ سرا اے نہ اے، بلکنا منی گپ ءِ سرا اے مئے منی پروگرام ءَ تو چیا کہ زالبولانی پروگرام ءَ، آ ڈولیں مردانی مخلوق ءِ توک ءَ نہ یا، گڑا ایشی ءَ منارا گو کہ استاد ولی، استاد حکیم ءَ منی تو لوگا بیار، کلا بیار کہ ما یک پروگرامے جوڑ کتہ، منی چکاں گوشتہ حکیم ءَ بیار۔ ما گو مشکل نہ ایں، شریں۔ گڑا حکیم ءَ را من گو، حکیم ءَ بو، گڑا حکیم ءَ کندت۔ من گو تو چیا کندگا ئے؟ گوشی تو وتی شاعری ءِ واسطہ منا برگا ئے، تو زالبولاں گندے شاعری جوڑ کنے۔ مزاکی کو ہمے وڑا۔ من گو اناں اے گپ نہ ایں۔ گڑا سنگتاں مئے ما شتے ہمودا۔ گڑا حکیم ءَ وتی پروگرام ءَ را ہمیشی ءَ را شروع کو۔ پروگرام چونے ءَ یاد نہ کن منا را کہ امجد اسلام ءِ گا یا دگری ءِ گا، اے منا معلوم نہ ایں، بلے استا دگری ءِ گا۔ گڑا انٹری واسطہ لاتے سوت واسطہ ما شتے۔ گڑا حکیم ءَ ہمے سوت چست کو کہ منی والا ماہل منی مرچی بانور ءَ سمبہتا۔ دیستگ منی چماں دل چو پچو درہتا۔ ایشی ءَ سک باز چست کو، سک باز۔ مطلب برز گوشتے، باز برز گوشتے، باز برز گوشتے۔ من کشے نشتگ اتاں، من وت بھی پریشان بیتاں کمے کہ یار، اے استاد ءَ چا چے وڑا اے گوشگینے۔ گڑا زالبول نشتگ اتاں بیچارگ، آیاں حکیم دیم پہ دیم ءَ نئیتگا۔ آیاں دی ایشی ءَ اے کہ سوتارا چست کو، آیاں وتی چلیم و حقہ درو یل داتاں۔ درو ہمینگر آیانی حیالات درو ہمدا اتکاں حکیم ءِ نیمگا۔ خاموش بیتاں، ایشی حکیم ءَ جت، اے سوتارا گوشت، نبشتہ کت، گڑا یک کماشیں زالبولے اتک، منی دستی چکتاں، پیشانی چکتے، تو ولی کلانچی ئے؟ من گو جی ہو، منی علاقہ نیا ڈنا۔ حکیم ءِ دستی چکتاں، حکیم ءَ را ہمے گپے کو، شی اے وڑا سوت مگوش۔ ہمے زالبول ءَ گو کہ اے وڑا سوت مگوش۔ گڑا حکیم ءَ بازیں سوتے ہمدا گوشت، گڑا ما انٹری کٹے، حکیم منا گوشگا کہ منی اے جاگہ ءَ در۔ گڑا ما من گو بلکیں ورگی سرا، چیزی سرا انچو بیتا۔ گڑا شپا حکیم ءَ گو ما جب آتک، اودا کمپنی ءَ گرماگ ءِ شپ اتاں، ما چرا حکیم وپسگا نہ، یکو اید بئیگ ءَ۔ گڑا اللہ بشکا 6 بجے ٹیما مئے کرا اسپتالے ہستیں، ہینڈز والے آنی۔ ڈاکٹر مئے سنگت اتاں، حفیظ عادل ڈاکٹرے وت تعلق داری، گڑا اشی وجہ چے ڈاکٹر سنگت اتاں۔ ما بوائی کرا ڈاکٹرے گا، ما گو یار دوشیگینے مرد اے شکایتا کنگے، اے وڑا بئیگے تو بچارتے۔ گڑا سنگتا چارت، گڑا سوچنے جتے، گڑا گوشتے کہ ایشی دل ءِ پٹی ءَ کشاں، بکشاں اور اے چیزاں بکن اور تو چرپیں چیز مور اور سوت موتے گوشے اور نارمل انداز سرا گپ سوتا بگوش۔ گڑا ما رندا حکیم ءَ را کہ گو، حکیم کمکے دگہ وڑے ہما مذاق ٹائپ مردم یا چو گرانیں مردمے، بلے من گو یار حکیم تو اسپتال ءَ مطلب تی بیماری سیریس نہ زرتے۔ سیریس نہ زرتے بیماری۔ رندا کہ اے جاگہ آت، من سمجھے کہ ہما روچی چے شی توکا اے داغ پتر۔ ہمے وڑا سنگت مارا چے شو۔ جی ہاں۔ تو ولی گڑا انگتا شعر نبشتہ کنگا ئے نا؟ جی ہاں۔ چونی شاعری نبشتہ کنگا ئے؟ تو میں چاروکاں گوشداروکاں چیزے من کدی کدی چنڈکے پاچاں سوتانی تہا، بلے من گمے سوت نہ گوشاں، منی سوت حفیظ عادل ءَ باز وش گوشتگاں۔ صحیح۔ خیر جان باکری ءَ گوشتا۔ صحیح۔ اولی سوت منی اکبر نور ءَ گوشتا، چھوٹا نسکان ہمے جو سلیم ءِ براتے ایشی ءَ گوشتا، صحیح۔ اعظم ءَ گوشتا، پزان ہمے جنکوی استی ایشی ءَ گوشتگاں۔ واہ۔ او ساجد میر لاشاری ءَ گوشتگاں، بانوری پر بند، منی سوت روگ ءَ، انی بھی نوکیں سوتے اعظم مرچی باندا جو استے ایشی ءَ را چینل ءِ توکا یل داں، پیزادل ءِ اسٹوڈیو ءَ چہ بئیگ ءَ ایں۔ اور مئے سنگتی جوان ایں، ماشاءاللہ۔ ما ایشی ءَ کہ یل نہ دیں، اے ہبرا مئے سنگت باز ایں، ہر نیمگا ایران ءَ، ہر نیمگا مئے گوما وٹسپ ءَ گپ ءُ تران ءَ آں کہ تو ما، مرچی مئے حال ایں ما ہما وڑا۔ تو اشکنائیں، مئے چاروکیں گوشداروکیں شعر اشکنائیں۔ شعر ہمیش ایں کہ ما انی ترا را گوشتاں کہ شعر بازاں چو ہرچی آیگا ایں تو بگوشی، ذہن آیگا۔ شی کشتا گیوارے گلا ساپ کتا، دل منی سوتکا جگر آپی کتا۔ گو کمان بندیں مچاچاں شلیں، ملگاں کبگیں گوزاں تراپ کتا۔ دل منی سوتکا جگر آپ کتا۔ دیمترا منا نیایشی ٹال و نازاں گوں ہزار داباں ولی، مسکیں ملگورے وتی گواپ کتا۔ صحیح، بس، بس۔ ماشاءاللہ۔ اچھا، ولی ما گندے گوشندہ وتی شعر گوشتگ، بلے کتابانی توکا تو چاپ بوگا ما ترا ندیستا، پرچا مطلب ما تو وت، نوانے؟ ما وت تئی تعلیم، ایجوکیشن چی چی؟ ما میٹرک نہ آں، بلے میٹرک تک کتا، صحیح۔ ہاں۔ گڑا کتاباں گوں تئی دلچسپی منی دلچسپی اچھا، تئی سنگت و درست تو کہ ایشاں نام گے، حفیظ عادل نام گے، حفیظ عادل چہ زمانگا ماہتاک لبزانک ءَ، ماہتاک بلوچی ءَ، گشندہی ءَ چہ پیسر ما آئی ءِ شعر کستے دیستگاں کہ ماہتاکاں چاپ بوتگاں۔ گشندہی ہم کتا، تئی شمئے سنگت ایں، گڑا تو کتاباں پرچا چاپ نہ کتگ؟ ما ہمیشی حفیظ عادل ءَ منا گوشتا، اے گپ منا گوشتگی کہ ماہتاک ءَ دئینے لبزانک ءِ توکا مئے سنگتی بیتا، ما ہمگرنچ بیتگیں، سنگتاں گوں ہوار بیتگیں۔ بس من دل ءَ نہ گوشتاں، من کتاب ونتگاں، باز سنگتانی ونتگاں۔ جام کنڈا ادبی ماحول چون ایں؟ شاعری، شعر شاعری چون ایں؟ ادا حفیظ عادل، من اللہ بخش زہیرا چہ پیشترا ادا ہما وڑیں سنگت بیتا کہ زالبولانی محفل ءَ ٹپ ٹپا، بلے ادا اے وڑیں مردم نہ بیتا کہ ساز و زیملا گوں سنگتی ایر بکناں، ہمگرنچ بباں۔ صحیح۔ او حفیظ عادل ءَ مزنیں محنتے کتا۔ واہ جی۔ مزنیں محنتے کتا۔ ایشی سرجم کنگا کلبانی، استاد روستم ات آورتگی، اولا ما سعید نظر ءِ کرا شتگی بیتگی لیاری ءَ۔ تو حفیظ عادل ءَ باز جد جہد ءَ چہ مارا ادا یک سرجم کتا، یک جاگہ کتا، ہمگرنچ کتا۔ مرچی ما چلگ ءَ ایں، حفیظ عادل ءَ باز بس باز وشی بوت، ولی جان، تئی گوما نیادی بوت، کسانیں نیادی بوت، تئی شعر اش کتاں، مئے چاروک گوشداروک ہم تئی بابت ءَ سرپد بوتاں۔ تئی ہما کہ فین استاں کہ آناں شمارا گشندانی کیسٹانی توکا اش کتا، جند نہ دیستا، مرچی گوں شما ہم دیوان و ہم تران۔ منتواراں تئی باز باز۔ تئی بھی منتوار، سلامت بات ئے۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔